فضل هذه الشيء حقيقي قليل من جانب مسلمين لاهور ومن رئيس الاتحاد. جزاكم الله। अब तशरीफ रखिए और कारी साहब से कुरान मजीद सुनिए और अपने दिलों के ईमान के जज्बात को ताज़ा कीजिए। तबीयत पे बोझ ना हो इनकी। हो जाता है। भाई खामोश हो, उनकी तबीयत पे असर हो जाते, खामोश है। कुछ लोग सिर्फ शरारत के लिए आए, वो अपना कर रहे हैं। पीछे भी कह दीजिए, पीछे से लोग खड़े हो रहे हैं, पीछे कह दीजिए। हाँ भगवान बैठ जाए। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله يفتح عليك. بارك الله في ليلتك. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما ربنا اداك نعمة خالصة. الله يخليك. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك فأما اليتيم فلا تقهر وأما السائل
بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك سبحان الله. والله كنا عاوزين كده والله العظيم. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر فحدث لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك يا سبحان الله. 51 النهارده ان شاء الله. الله أكبر. ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب صدق الله العظيم.